دشمنان اہل بیت تے لعنت۔ مل کے سیدہ تے بلند کر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ مومنین، نہایت ہی اختصار والی مجلس، خطبہ ہی تہاݙے سامݨے، بندہ حقیر نہیں پڑھدا، مقصد ہے اس مومن مخصوص، اللہ جس مقصد واسطے سݨدا ہے، اللہ مقصد پورا فرمائے، دنیا اور آخرت دی اللہ عزت نصیب کرے۔ قرآن کریم دی آیت ہے، وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ۔ جیویں کل اس آیت دا ما یلفظ من قول جناب دے سامݨے تلاوت فرمائی کہ ݙوہیں آیات انسان کوں سمجھیندیاں جو انسان غلام ہے، مزدور ہے، ایندا آقا اور سرپرست جیویں چاہندا ہے، اے مزدور ہو کے دنیا تے اونویں مزدوری کرے۔ ایں اپݨی مرضی نال اگر زندگی گزاری، اجرت دا مستحق نہ رہسی، تنخواہ دا مستحق نہ رہسی، انہاں سہولیات دا مستحق نہ رہسی جو مالک کوں ݙیوݨا چاہندا ہے، انہاں دا مستحق نہ رہسی۔ کل روایات میݙے سامݨے گزری ہے، جیڑھا انسان ݙیکھو طاغوت تے لعنت کرے، ظالم تے ہک لعنت کرے، اللہ رب العزت، اے عزادارو، اے ماتمیو، اہل بیت اطہار دی محبت کوئی ایݙا وݙا انعام ہے کہ معصومین علیہم السلام، بالاخص امام علی زین العابدین، ابو حمزہ ثعمالی روایت کرین، مولا فرماوے نا، جئیں بندے ہک سرکش، ہک طاغوت، ہک ظالم، یعنی کہ یہود و نصاریٰ یا ایسا ظالم انسان جیڑھا مظلوم کربلا دی عزاداری دا دشمن ہووے، اوندی ماتمداری دا دشمن ہووے، جیڑھا بندہ ہی دین دا دشمن ہے، حسینیت دا دشمن ہے، مکتب صحیحہ جیڑھا اللہ نے قرآن وچ نازل فرمایا ہے، قرآن جس مکتب دی طرف انسانیت کوں بلیندا ہے کہ اوندی مخالفت کریندا ہے، او ہے ظالم۔ جیڑھا ظالم اور طاغوت، شیطانی لشکر والے، جیویں ݙیہدے پئے وے امریکہ، اسرائیل، جیڑھا بندہ لڑدا رہ ویندے ہر وقت طاغوت نال، ظالم نال، ہک دفعہ لعنت چا کرے، ہک دفعہ، اللہ اوندے نامہ اعمال وچ 70,000 نیکیاں درج کرݨ دا حکم ݙے۔ اندازہ کرو کتنیاں؟ 70,000 نیکیاں۔ معصوم فرمائے، روایت ایہو کوئی نہیں رکی۔ تیرا چوتھا امام فرمیندے، اللہ 70,000 اس مومن مسلمان دے درجات بلند کر۔ صرف مولا فرمایا، جے تساں حسینی، حسین، حسین کریندے ہو، تے اتھاں نعرے لیندے ہو، یزیدیت مردہ باد۔ ہک دفعہ تساں آکھدے مردہ باد، تے ہک ہک بندے دے شانے تے بیٹھا ہویا ملک 70، 70,000 نیکیاں لکھدا ہے، 70، 70,000 جنت دے درجات تہاݙے بلند ہوندن، اور 70,000، تیرا چوتھا امام فرمیندے، اللہ حکم ݙیندے ملائکاں دے گناہ معاف کر۔ ایجھی کہیں کولوں عبادت، ایجھا کہیں کولوں ایسی محافل، روحانی، عرفانی، معنوی، اللہ نے ݙتی انہاں کوں ہن جنہاں دے سینے دے وچ علی و بتول دی محبت ہے۔ انہاں عزاداری دی، ماتمداری دی، جلوساں دی، سبیلاں دی، انہاں دی حفاظت کرو، اے اللہ دے بہت بڑے انعام ہن۔ اساں انہاں دے بارے سمجھ نہ سڳدے۔ تے ابو ثعمالی آہدے، مولا، اڄ تاں بڑے خوش بیٹھے ہاوے تے بڑی ساکوں نیکی ݙسی وے۔ مولا فرمیندن، وت میݙے نال ٻہہ، میں تیکوں اڳے روایت سݨا چھوڑاں۔ امام علیہ السلام کوں زوار صاحب ٻہہ ڳئے۔ امام علیہ السلام فرمایا، اگر کوئی ساݙا منݨ والا، ساݙا محب ہے، ساݙا شیعہ، جو میں کوئی سمجھاؤں روایت چوں، فرمائے نے راتیں ہک دفعہ چا طاغوت تے، دشمن اہل بیت تے ظالم تے لعنت چا کرے۔ اللہ ساری رات اگر کہیں ویلے گناہ ہی کر گھنے تاں ہک لعنت دے عوض اللہ ملائکہ کوں گناہ ہی نہیں لکھݨ ݙیندا۔ اہل بیت دے دشمناں تے لعنت۔ بے شمار۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ یزیدیت مردہ باد۔ نعرہ حیدری۔ یا علی۔ اے تہاݙا مقام ہے۔ جیڑھے کل آہدے پئے سے نا، یعنی کہ ڄاݨ ٻجھ کے گناہ نہ، اساں سمجھے نے شیطان ہے، بڑے بڑے انساناں کوں، نبیاں دی اولاداں کوں پھسلا چھوڑیسی۔ ہیں، اگر کہیں ویلے انسان تے شیطان غالب وی آ ونڄے تے انسان طاغوت تے لعنت چا کرے، او گناہ چھوٹا ہے، لیکن اے نیکی اوں ایݙی وݙی چا کیتی، اللہ گناہ لکھݨ نہیں ݙیندا تے 70,000 نیکیاں لکھ۔ اچھا، فرمائے نے اگر ݙینہہ انسان ہک مرتبہ، تیرا چوتھا امام فرمائے ہک مرتبہ اے اٹھائے تے اے 12 گھنٹیاں دے وچ ہک دفعہ چا آکھسی طاغوت تے، ظالماں تے لعنت ہے، معصوم فرمیندن، اللہ رب العزت کوں اے نیکی عطا کریسی۔ اگر پورے ݙینہہ وچ کوئی غلطی ہو ڳئی تاں اللہ ملائکہ کوں لکھݨ نہ ݙیسی۔ اندازہ کرو، آخری روایت اور تہاݙی زحمت تمام، یہ کتنا بڑا اللہ دا لطف ہے، کتنا بڑا احسان ہے اس کریم دا جو تہاکوں ساکوں اللہ نے یہ مقام عطا کیتا، یہ لذت عطا کیتی، یہ شیریں اللہ نے عطا فرمائی ہے۔ ایویں اگر کوئی بندہ 80 سال یا تک پہنچ ونڄے، اوندے بھی گناہ نہیں لکھے ویندے۔ اگر 80 سال انسان دی عمر ہو ونڄے، معصوم فرمیندن، او کوئی گناہ کرے ہی سہی، بھئی اچھی 80 سال دا عمر دا بندہ چوکھے گناہ کرے سہی۔ ہیں، مثلاً ایندا مقصد ہے کہیں ویلے کوتاہی ہو ونڄے، کوئی غفلت ہو ونڄے، ہیں، گناہ تاں جوانی چ ہوندن۔ اگر 80 سال کہیں دی عمر ہووے، اللہ اتنا حیات ݙیندا ہے، جیویں جوانی دے وچ او عبادت کریندا ہا، اللہ ہک وحی کریندے سڄے فرشتے کوں، جیڑھا شانے تے ٻیٹھے دائیں طرف رقیب، ہک کریندے بائیں کوں، گناہ لکھݨ والے کوں آہدا ہے، ہݨ ایندی 80 سال عمر ہو ڳئی ہے، میں اللہ ہی حیا کرینداں، میرے ملائکہ ہی حیا کریندن تے گناہ کر وی گھنے، ایندا گناہ لکھے نہ۔ ہݨ اے کمزور اتنا ہو ڳئے، ایندا اٹھݨا، ٻاہوݨا، چلݨا، پھرݨا، اے بڑا دشوار ہے، ہݨ ایندیاں سزائیں نہ لکھے۔ اگر او نیکی چا کرے تاں اللہ فرمیندے، ایندی نیکی ہݨ والی نہیں لکھݨی۔ ایویں لکھ، مثلاً ہݨ تاں اے مصلے تے اتھائیں گھر ٻہہ ویندے، ہݨ تاں اے لکھݨا ہے، جݙاں جوان ہئی، گھروں وضو کریندا ہا تے مسجد ٹردا ہا، جتنے قدم چیندا ہا، باجماعت نماز پڑھدا ہا، جتنا سفر کریندا ہا، اوں سفر دے مطابق، اس تکلیف دے مطابق ایندا اجر توں لکھدا رہ ونڄ۔ کیݙا کریم ہے۔ ایں دین کوں بچاوݨ دی خاطر حسین مولا نے اکبر جیہاں پتر ݙتا۔ کیسا پیا، سارے جوان ٻیٹھے ہو۔ میں ہݨ تاں شہادت دے ݙینہہ شروع ہو ڳئے۔ اڄ توں تے میں ٹھڈا پاݨی پیسوں۔ علی دیاں دھیاں تسیاں رہ ڳئے۔ آؤ، آؤ مل کے رہی ہک ٻئے کوں دعا منگو، زندگی دا پتہ نہیں۔ اے اللہ تہاݙے ویڑھے وسدے رکھے، خدا تہاݙی غربت ختم کرے۔ تہاکوں کیا پتہ جو حسین کوں اکبر نال کتنا پیار ہے۔ انہاں کوں ݙیکھ کے نا زیادہ وقت نہیں گھننا چاہندا۔ جی میں پڑھا نا، جیلے سارے صحابی سم ڳئے نا، کوئی نہیں رہیا، رہ ڳئے بنو ہاشم، حسین دے کول اکبر آ کھڑے۔ آہدے، بابا، میکوں بھیج۔ حسین نہ نہیں کیتی، نظر الیہ، اے نظر آیس منہ ارخی عینیہ۔ حسین نے اپݨے ٻچڑے کوں سر کوں رکھ کے پیراں تک حسرت نال ݙٹھا ہے۔ اے ڄاݨدا ہے، جیڑھا پتر بیمار ہووے نا، تاں پتہ لڳے جو بچدا نہیں۔ اے او اندازہ لا سڳدا ہے جو حسین کیویں ݙٹھا ہوسی۔ بھئی ہݨ تاں میݙے سامݨے کھڑا ہے، لحظے توں بعد تیری لاش ہووݨی ہے تے بابا جھڑدا ودا ہوسی۔ اللہ زندگی ݙیوائے، اللہ تہاݙیاں آوازاں تے رحم پیدا کرے۔ بس اے جو آ کھڑے، میں ایویں پڑھے تے میں حیران ٻیٹھا رہیا۔ کتاباں محققین جیویں لکھا ہے، حسین نے اکبر کوں جو تیار کیتا ہے، ایݙا سوہݨا تیار کیتس۔ حسین دے سامݨے جو اکبر آ کھڑے نا، میرے ݙیکھیں، چہرہ نانے محمد آلا، اللہ گواہ ہے، جیڑھا عمامہ پوائے سی، اے نانے محمد آلا، جیڑھے حسین گھوڑے تے سوار کیتے، اوندے تے کیتس جیندے تے نانا سوار ہووے۔ حتیٰ کہ غور کریں، امام نے فقط ہک شے اپݨے ٻچڑے کوں خود پوائی ہے، جیڑھی بابے علی کول خود ملی ہاسی نا وراثت وچ۔ آکھس اکبر کجھ میݙی نشانی وی پاتی ونڄ۔ ایں جیڑھیاں باقی جتنی جنگی سامان ہا، نجفی صاحب قبلہ نے لکھا، سارا اوہو پوائس جیڑھا نانے دا ہا۔ ایں جیلے ہݨ بھیݨیں تے ماواں دے سامݨے اکبر آ کھڑے نا، اللہ شاہد کتاب دے لفظ ہن۔ ہݨ اے پتہ نہیں لڳدا جو اے اکبر آیا کھڑا ہے، ایں پتہ لڳدا جو وقت دا محمد آیا کھڑا ہے۔ حسین بھیڄے، اے حسین دا اکبر وݙا لڑے۔ 120 کمینیاں کوں فرار کیتا۔ اکبر ایݙا زوار صاحب زخمی تھئے، ایݙا زخمی تھئے جو کہ روایات دے جملے نا، اے ݙیکھ سر کوں رکھ کے پیراں تک خون نال دھاتا ہویا اکبر۔ بس کوئی بابے دی یاد آئی سی جو میں بابے کوں ہک دفعہ ونڄ ملاں۔ میدان چھوڑس، اتھاں آئے جتھاں غریب بابا اکبر دی راہ کھڑا ݙیہدا۔ بابے دے سامݨے آئے۔ میں آہداں جݙاں ٹورا سی تاں ٹورݨا سوکھا ہا، اڄ ٻچڑے کوں ݙیکھݨا اوکھا ہے۔ او جوانا، میں اڳاں پڑھ نہیں سڳݨا، میں اے ترائے ویݨ کرݨے ہن تاں تیں ماتم کرݨا ہے۔ ہݨ جیلے اکبر آئے، ݙاڑھی تے رت لڳی ہوئی ہے۔ او بابا ݙیہدا ہے، اڄ مس لاہندی ودی ہئی، نانے دی امت نے رنگین خون لڳا ہویا۔ حسین اکبر دو ݙٹھا ہے، حسین اڳاں ودھا ہے۔ میرے ݙیکھیں جوانا، ایں عبا دا لڑ پکڑاس، ٻچڑے دے چہرے دے قریب گھن ڳئے۔ ٻچڑے دے چہرے توں رت صاف کریندے، حسین۔ الامان یرحمک اللہ، اچی آواز نال۔ حسین اکبر دے قریب ڳئے، اکبر دے چہرے توں رت صاف کریندے، کربلا دی دھوڑ صاف کریندے۔ ایہو جئیں اکبر ڳل کیتی ہے، زوار قیصر فدا۔ میں سوچیندا رہ وینداں، حسین دے جگر تے کیا گزری ہوسی۔ ایویں زخمی ٻچڑا ہا، تسے بابے دو ݙٹھاس، رو کے آہدے، یا ابتاہ، العطش قد قتلنی۔ آہدے، بابا حسین، میکوں تس کھا ڳئی ہے۔ نہیں سمجھ آئی؟ آہدے، بابا حسین، او ٻچڑے کوں تس کھا ڳئی ہے۔ وثقل الحدید اجہدنی۔ ایں جملے کوں سمجھیں جوان۔ آہدے، بابا، کہ تیݙا ٻچڑا تسا ہے، ݙوجھا گرمی زیادہ ہے، سورج دے انگارے پئے ڈھاندے۔ بابا، جیڑھا تسا ہووے، وت زخمی ہووے، ول پیاسا ہووے، تے اوکوں تیراں دا سامنا کرݨا پئے ونڄے۔ او میݙا غریب بابا۔ اللہ ݙیوائے جوان، آخری جملہ، وت رو کے آہدے، بابا، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ حسین آہدے، اکبر، مل جو ونڄے ہا، کیا کریں ہا؟ آہدے، بابا، تیݙے قاتل ہسدے ودین، نچدے ودین، جو کجھ میں سمجھائے آہدے ودین، ہݨ تھوڑے رہ ڳئین۔ میں انہاں کوں ݙساں، اوندے مہمان مارے ڳئے، اوندا اکبر۔ او جوانا، توں میرے نال ملا۔ حسین جو اکبر سوہݨی جنگ ودا کریندا ہا، جتنا سوہݨا ہا، اتنا ہی کمینے غضب دا وار کیتا ہے۔ ایندا سینے چ بغض ہا، ݙوہاں ہتھاں نال تلوار دا دستہ پکڑی ودا ہے۔ آ کرائیں وقت دے محمد دے سر اچ ماراں۔ ہݨ سر شکافتا ہوئے، ہݨ حسین دا یوسف رک نہیں سڳا۔ ہݨ گھوڑے دیاں گردن اچ ٻاہیں پا ݙتیاں۔ آہدے او میݙا غریب بابا، اکبر دا آخری سلام۔ یا اللہ، تیکوں حسین مولا دے۔ یا اللہ، ایں جوان دی اے مدد۔ تیکوں تیری عزت دا واسطہ، پروردگارا، ایں نیکی دے عوض گناہ معاف فرما۔ آیا کوئی بین سݨاواں؟ ہاں، ہک بین سݨاواں۔ ایہہ ساݙی دعا ہے۔ آؤ مل کے دعا منگدے ہیں۔ میرا اللہ، اگر کہیں دا جوان مر ونڄے، میرے نال ملو نا، کوکا مارو، حسین دا اکبر ہے، 7 محرم ہے۔ میرا اللہ، اساں دعا ٻیٹھے منگدے ہیں، اگر کہیں دا ݙاڑھی لاندا مر ونڄے، اوکوں کوئی ہاں نال لاوݨ آلا ہووے، اوکوں تسلیاں ݙیوݨ آلا ہووے، او میں قربان زہرا دے ٻچڑے حسین توں۔ اے اکبر دو ٹردا ہا، کوئی نیزہ مریندا، شبیر کھڑ پوندا۔ یرحمک اللہ، کوئی حرامی نیزہ ماریا، کوئی تلوار ماریا، ست قدم دور آ جوانو، حسین دے ٹرݨ دی طاقت مک ڳئی ہئی۔ پدر برلاش پسر زانو بزانو رسید۔ او کݙاہیں ݙٹھئی حسین عرقاں دے بار، ہائے عرقاں دے بار، او گھٹنیاں دے بار، آہدا ودے جواب ݙے، او میݙا ݙاڑھی لاندا۔ شاہ حسین، شاہ حسین، شاہ حسین، شاہ حسین۔ شاہ حسین، شاہ حسین، شاہ حسین، شاہ حسین، واہ حسین، واہ حسین۔ نعرۂ صلوات۔